بلوچستان ءِ سرحدی تحصیل ماشکیل 80,000 آبادی ءِ سرا مشتمل انت۔ اے وہدا ما موجود آں ماشکیل ءِ مسترین قبرستان ءَ کہ ادا قبرستان ءَ را نہ چاردیواری است انت و نہ ہی صفائی ءِ جوانین انتظامات است انت۔ قبرانی کہ است انت روزانہ بے حرمتی بئیگ ءَ انت، ہرچی کہ ادا کچک جنگ بوتا، ہمے قبرستان ءِ تہا موجود انت، اشانی ڈونڈ، اشانا ہچ وڑا قبرستان ءِ کہ است انت صفائی کنگ نہ بوتا۔ بیات اے سلسلہ ءَ ادے مہلوک ءَ جست کنن، آ چے گوشاں۔ انوں شہ چاردیواری نہ بئیگ ءِ وجہ ءَ اے قبرستان ءِ بے حرمتی بئیگ ءَ انت، کچک و ہر و مختلفیں ساہدار ہمے قبرستان ءِ تہا و ہر چاریں نیمگاں 24 گھنٹہ ترگ ءَ انت، ششی وجہ ءَ اشی بے حرمتی بیت انت۔ ضرورت ہمیش انت کہ مئے نمائندہ و مئے ہما ارباب اختیار باید یک انچیں گامگیجے، یک انچیں اقدامے بزوراں کہ مکمل طور پر یہ قبرستان یک چاردیواری جوانیں براہداریں جوڑ کنگ بہ بی۔ ہمیش گوشگ ءَ کہ ما شمئے شموچان ٹوترین قبرستان، تھانہ والا قبرستان ہے اور ادا قبرانی حالت ما شمئے دیما ہے۔ ما شمئے قبر غیر محفوظ ہیں، شہ جانوراں، شہ کچکاں اور ہر وڑے کچرا ما شمئے قبرانی آس پاس کپتا۔ ما شمئے قبرستان ءَ را فی الفور یک چاردیواری ضرورت ہے کہ آ دم ما شمئے قبر شہ کچرا محفوظ باں، شہ دومی جانور محفوظ باں۔ علاقہ ءِ علماء کرام، سیاسی و سماجی حلقہ آں شہ متعلقہ حکام ءَ مطالبہ کرتا کہ ماشکیل ءِ مسترین قبرستان ءِ خاطرا جلد از جلد چاردیواری ءِ منظوری دئیگ بیت و قبرستان ءِ کہ استیں صفائی کنگ بیت تاکہ قبر محفوظ بہ بنت۔ کیمرہ ٹیم ءِ ہواری ءَ نصیر کبدانی، وش نیوز، ماشکیل۔